Bonjour. Je sais ce que tu sais. Et tu sais ce que je sais. Et il ne faut plus fermer les yeux. Aujourd'hui, je voulais traiter d'un dossier que tout le monde connaît. Pourquoi? Tout simplement parce qu'hier, مع جوايه 3 4 د العشية مشيت لواحد الكارتي ديال تعيطولو في عين العودة، سميتو شارع 60 شارع دكالة. انا غادي نعيط له شارع الجهالة. جيت تنجري رجعت هدفت الجرة. اول حاجة جبرت 2 عيالات ولا 3 العيالات تيدابزو بيناتهم والرجال ايزون انترفوني وشي تيقبض في شي وشي تيشرك شي حتى تخلعت. قلت هذا غادي تجيني شي دقة. ثانيا انا غادي نمشي للطوموبيل ديالي نهرب، وانا تنجبر واحد سيدي مولاي هز واحد مولاي السيف في على الاقل 100 رو وتيضوي داك السيف وتابعينه واحد 40 ديال الدراري وديال الرجال بالحيهم كلشي تيجري وشي تيجري على شي حتى حسبني. هادي شي مصيبه غتوقع في داك الحومه. هربت وخليت البطيخه ديالي وركبت في الطوموبيل مع الطريق. سي ليو ان كارتيي دو نون دروا. ما بقى لي ما نمشي له. كنتيشي في ذاك الوقت كنتيشي الناس صايمه. شهاد المصيبه هاد الكارثه اللي وقعت لنا في المغرب هكذا بهذا الشكل هذا. وهذا الشيء ماشي هي في عين العوده ولا في الرماني ولا في حد كورت ولا في الرباط ولا باب الحد ولا فين ما مشيتي تجبر هاد الظاهره. وهاد الظاهره علاش؟ لانه الناس الله يكون في العون. ما حانوت لاصق فيها 10 ديال الناس منزلين سلعتهم في الارض، اش غتعمل لهم؟ جاء المقدم النهار الاول النهار الثاني ماتنون تو الموند ابوندوني. كلشي بعد وتنتفرجوا تنشوفوا هذه المصيبه هكذا. هذه مشكله. هذه غادي نشوفوا لها، نبقاو نذكروا على الحلول وغتعاونوني باش نجبروا الحلول. ولكن شي النتيجه ديال هذه سي اون ريزولتانت de quelque chose qui s'est produite. Mais c'est pas d'hier cette chose s'est produite. في الفلاحة تنقولوا nous récoltons ce que nous sémons. Nous avons sémé il y a 9 mois du blé, du triticale, de l'orge, du sorgho, et c'est aujourd'hui qu'on va récolter. Et si on a fait mal la semence, on va récolter très mal, on va avoir un mauvais résultat. Et on va être triste et on va croire qu'il faut absolument redresser le tir, mettre de l'eau. Mais vous avez fait une mauvaise semence. Et là, c'est notre système éducatif qui est défaillant. هذا السيستم éducatif ديالنا il est défaillant. ماشي ديال اليوم ماشي ديال البارح. هاد الشبابيه اللي شفت البارح تتجري وشي تيجري على شي عندهم تقريبا 20 عام. Donc le système éducatif défaillant ne remonte pas à hier, il remonte à plus loin, à 30 ans, 40 ans. Et c'est dû à quoi? C'est une complicité partagée. Et c'est la résultante de réformes bidons. حتى واحد ما دا للغايه. واحد كل واحد تيجي تعمل اون ريفورم تيحسبوا صافي غادي يقلب المشكل. Quand il fait cette réforme, il ne pense pas aux conséquences. Et là, voilà les dégâts, voilà les résultats. Cette semence a été mal placée, mal plantée. Pourquoi? خممت بزاف في عائلات تنشوفهم قدامي تيدوروا وديت الغايه بانه تيمشيو ضحيه هذوك الاطفال ديالهم. ضحيه تينوضوا يبقاو يضاربوا في ذاك المدارس وشي تيجرح شي وشي تيشرط لشي. عندك يشرط لك، هذه كلمه عمري ما سمعتها. عندك يشرط لك. اييه كيفاش يشرط لها؟ اييه باش يضربها بجنوي. بون في قلب المدرسه. اييه قدام باب المدرسه في قلب الخروج ديال المدرسه. اش المصيبه هذه؟ Et j'ai essayé de voir. Et en fait, ma conclusion n'est pas très simple, mais je me suis dit, qui est le responsable dans cette histoire? Eh bien, le responsable, c'est pas l'enfant. L'enfant, il est peut-être responsable dans 10%. Ça n'a pas 10%. يمكن يكون عنده واحد التخلف، يمكن عنده لو كوفيسيون انتيليكتويال با، يمكن 10%.
ولكن الشيء الاخر ماشي هو الفلطه منه، ماشي هو الفلطه منه. انا كنت طفل وكنت واحد المتكاسل مني ما فيه ما يتشاف. عرفتي شي في l'entrée en sixième je l'ai échoué 3 fois il restait la quatrième et c'était fini pour moi. غادي نمشي نخرج نخدم في العطارين، كليت طرشه ولا جوج، ولكن مدة شهرين عطاوني دروس إضافية مستعجلة ودخلت في لونطري في أكتوبر ندوز الامتحان ونجحت، وهذه النتيجة هي هذه الحمد لله. جو مو دي جو سوي ان ميراكولي افكتيفمون. الوغ هذيك 90% اللي تتبقى ما مجال الغلطة منها، الغلطة بعد أولا من الوالدين، الغلطة من الوالدين 40% عطيتهم، لأنه ملي تيحل الولد ما تيديهاش فيه با ويما ما تديهاش فيه وكل شيء ضاربها في الكواتل، ولا بدا الولد غادي يشوف والديه هكذا غادي يتبع والديه. و40% من المدرسة، المدرسة وسيلة، إذا ما كاينش التوجيه في الدار واللي غادي يعاون واللي غادي يقري واللي غادي ينبه، المدرسة ما يمكن لهاش عندها 40 ديال الدراري في قلب المدرسة في قلب القسم، حتى عندنا كنا بينا 50 دونك، و10% في المجتمع. ملي تيخرج داك الوليد من المدرسة تيسمع الدين وملا وشي كلام ديال قات الحياة ما فيه ما يتشاف، ما يتهزش بالقاط. أنا ما تنعرفش نقولو بعض المرات وتنتخلع منه. Voilà un peu. C'est pas aujourd'hui, c'est pas un seul responsable, c'est nous tous qui sommes responsables. انت وانا وحنا كلنا عارفينها وساكتين مغمضين عينينا. Mettons la main dans la main. Essayons de, une fois qu'on va mettre le diagnostic, on peut aller à la thérapeutique. Mais seulement, il faut se mettre sur une table et discuter, décider. Sinon, on va se retrouver avec l'analphabétisme actuellement, l'ignorance, le chômage. Et dans le chômage, il y a la loi de la jungle. Et qu'est-ce que vous voulez mettre un policier derrière chaque citoyen? C'est impensable. Alors, ما غادي نمشيش نشري البطيخه ديالي باش نفرق الصوم، ما غادي نمشيش لذاك الحومه، خفت منها ما نكذبش عليكم. Et pourtant, c'est des Marocains comme moi et vous. Je sais ce que tu sais et tu sais ce que je sais. Et je ne fermerai pas les yeux. Vive le Maroc et vive tous les Marocains. Merci.